السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو ان شاء الله راح نشوفوا كيفاه لا كرياسيون دي بورت. في لا فيديو بريسيدونت كملنا لي زيتاجور، كملنا ديفيزيون داخل، ودرك راح نشوفوا كيما تفهمنا. راح نديرو دو غروند بورت لهنا، دونك دو بورت باتونت كيما رانا نشوفو هنا في لا فوتو. عندنا دو بورت باتونت بلس deux étagères هنا une petite porte هنا. دونك كيفاش راح نقدروا نديروا هذا الشيء؟ من اسهل الطرق ان نعتمدوا كما قلنا دائما وابدا الجايد لاينز. دونك راح نشوفوا الجايد لاينز راح نديروه ابوبخي في الميليو. دونك كما نشوفوا هنا هنا راح نديروه في الميليو، دونك 9 مليمتر. لا بروميير بورت راح تكون منا حتى لهنا. دونك هذه لا بروميير بورت. avant tout la création de pièces component, après 18 mm comme épaisseur et push الفوق. la création تاع la deuxième pièce راح تكون منا حتى le milieu. création des pièces toujours après 18 mm. هنا la distance en général entre les deux portes راح تكون environ 2 حتى 3 ملم. كي تكون الخدمة مليحة راح تكون دو سوفيزونت. دونك منا 1 ملم ولوتر كوتي لازم تدخل كيف لا بيس الاخرى تدخل 1 ملم. دونك هنا عندنا لو فيت هنا تاع 2 ملم ما بين لي دو بورت. اوسي هنا فهمنا دو تيروار، دونك 400. دونك منا اوسي 400 راح تكون لا بورت. فوالا دونك في الانترسيكسيون جوسك لا. création de pièces, épaisseur de 18. Donc هكذا. la porte c'est la même chose de ce côté là، نديرو 2 ملم تدخل 2 ملم. et voilà. دونك هنا لي 3 بورت كملنا لي 3 بورت. نديرو هايت، دونك خبوهم باه نقدروا نختموا لداخل نشوفوا لي ديتاي. دونك واش يهمنا نعرفو هنا هو لا فيريفيكاسيون افون ما نبدو في لي تيروار. ماذا بينا نفيريفو كلش، فيريفو لي ديستانس، فيريفو لي ديتاي اسكو كملنا كلش كوريكت او نو. كي نبدو في لي تيروار ما نرجعوش لاريير. بون تري بيان. دونك نقدروا نديرو ان هايت ونقدروا نبدو بلا بارتي هذه. لا بارتي هذه كيما قلنا راح يكون فيها اوسي. دونك لا بورت لي هنا راح يكون ايتاجير، راح تكون ايتاجير هنا الكوتي هذا. دونك فوايي لازمنا توجور الجايد لاينز. دونك جايد لاين هنا بلس واحد منا اللي راح يكري لينا الانترسيكسيون هنا. دونك نشوفو مع الانترسيكسيون الفو كري un autre guideline هنا. et voilà.
Donc là c'est la même chose. Il faut créer un autre guideline اللي راح يكون intersection مع هذه aussi guideline. Et après نديرو la création تاع les deux pièces تاعنا منا l'étagère. Donc J après épaisseur تحت 18. Donc height de la porte et voilà. Donc هذه la pièce تاعنا l'étagère. Donc تبقى لنا هنا l'emplacement تاع deux étages deux tiroirs et نقدرو نقولو بلي نكملو ان شاء الله. كاين ديتاي اغفلنا شويه اللي هو لا بورت هذه تكون داخل وما تكونش لبرا. دونك فوايي دونك ماذا بينا توجور نتاكدوا من لا كونسيبسيون تاعنا بلي كلش صحيح كلش في بلاصتو. دونك دخلو هذه 18 داخل راح تكون داخل. ابخي هذه لازم تكون داخل بار 18 كيف كيف. دونك هنا نقولوا انه لابورت راهي لداخل مع المحافظة توجور على 2 ملم اللي كاينة منها. هنا اوسي نبغي سوبريمي لي جايدلاين. ومن بعد واش لازم نديرو راح نكريو لي دو تيروار. كيفاه راح تكون لا كرياسيون؟ تو دابور راح نبدو بال لي فاساد تاع لي تيروار. دونك راح نحدو لي فاساد اي بار لا سويت نحدو لي تيروار اللي داخل كيفاش تكون لا طاي تاعهم بيان لا ديمونسيون تاعهم. راح نديرو ان كاري او بيان ان ريكتانغل اللي راح يكون بلا طاي هذه كامل. فوايي دونك هنا راح يهبط. هذه من اسهل الطرق لي كي بور لا كرياسيون تاع لي تيروار. راح نهبطو هذه 3 ملم. هذه اوسي راح تكون طالعة 3 ملم. دونك من لي دو كوتي راح تكون 2 ملم et 2 ملم. Voilà. دونك هنا toujours en utilisant le move tool. الموف تول راح نكليكو سور كونترول باه يدير لنا كوبي على اللاين هذا ونديروه هنا نقولو ديفيزي بار 2. دونك انا على بالي انه اونتر تيروار و تيروار لازم تكون واحد لا ديستانس تاع 3 ملم. دونك نهز كوبي على هذا نديرها 1.05. فواي دونك لا ديستانس هذه 1.05 et 1.05 لتحت تكون عندي 3 ملم. هنا نقدر نستغنى على كلش ميزا باغ التيروار الاول هذا. كيفاش ندير 3 كليك ندير لا سيليكسيون تاع كامل لا بارتي هذه ومن بعد بالشيفت راح ندير لا دي سيليكسيون. دونك ندير دي سيليكت لا بارتي هذه برك. فوالا ونسوبريمي الباقي. فوايي هنا ندير جي pour créer component. نعطيلو épaisseur pourquoi pas épaisseur de 18 et après ندير الموف تول. شوف لا ديستانس لتحت سي 195.95. دونك نحطو هنا ونزيدلو ديستانس دو لتحت في لو بلو اكس ندير ديستانس دو 3 ملم. اي فوالا دونك عندي 2 تيروار لهنا. هنا لو فات اني كريت لي تيروار تاعي
نقدر نعاود نوتيليزي لي ميم تيروار نوتيليزيهم هنا بوركو با باه نكون بلو رابيد. توجور نعرف كيفاه نهز لا بيس تاعي. دونك لا بيس تاعي لازم تكون من الكوتي هذا، ونهز بوان دو روبير منا نحطها هنا. فوالا هنا. كيما راكم تشوفوا لا طاي ماهيش كيف كيف. دونك هنا يونيك ميك يونيك توجور نتفكرها، اي تكون هذه مع هنا يكون 2 مليمتر لازمها توجور تكون كاينة، ما ننساهاش. اوسي منا هي توجور كاينة. دونك نشوف لا ديستانس، et voilà. Vous voyez. دونك حنا نعرفو بلي لي دو تيروار هادو في لا كونسيبسيون تاعهم ماهيش كيما راح تكون كيما هذا راح يكون افيك بوني مي على الانتيريور يكون سون بوني. دونك اذا بينا نكريو اون بارتي اللي راح تكون كيما هنا نديرو 30 par 60 ou bien pourquoi pas 80 هنا 25. هكذا راح يكون مليح. دونك نشوفو لا ديستانس هادي لو تير تاعها سي كوا. Donc 80 c'est l'équivalence de 30 et après un arc نديرو arc هنا اللي هو de 8 مليمتر. et voilà. donc هنا راح تكون لا بيس هذه. ندخل la pièce on supprime les guidelines là aussi et voilà. هادو sont les façades تاع les tiroirs تاعنا. donc عندنا tiroir 2 3 et 4 en général 4 tiroirs. la finition ان شاء الله نشوفوها في الفيديو القادم. السلام عليكم ورحمة الله وبركاته.